تائالانىڭكى سۈرە مائىدىدىكى «الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم أولئك لهم الأمن وهم مهتدون» دېگەن مۇشۇ ئايەت چۈشكەن ۋاقىتتا، يەنى بۇ ئايەتنىڭ مەزمۇنى، ئىمان ئېيتقان كىشىلەر ۋە ئۆزىنىڭ ئىمانىغا ھېچقانداق زۇلۇمنى ئارىلاشتۇرۇپ قويمىغان، زۇلۇمنى توقۇمىغان، زۇلۇمغا سەۋەبچى بولمىغان، زۇلۇم بىلەن مۇناسىۋىتى بولمىغان مۇشۇنداق كىشىلەر، ئۇلارغا خاتىرجەملىك بار، ئۇلارغا راھەت-پاراغەت بار، ئاشۇلار ھەقىقىي ھىدايەت تاپقان كىشىلەر دەپ مۇشۇ ئايەت چۈشكەن ۋاقىتتا ساھابىلەر بۇ ئايەتنى ئاڭلاپ، بۇلار ھېلىقى بۇ ئايەتنى ئۆزئارا بىرسى-بىرسىگە قىلىنغان زۇلۇم ياكى سۆزدىكى ياكى بەزى تائەت-ئىبادەتتە كەمچىللىك قىلىش، مۇشۇلارنى دېگەن ئوخشايدۇ دەپ بۇ ئايەتچۇ بۇلارغا ناھايىتى ئېغىر كەلگەن. يەنى پەيغەمبىرىمىزنىڭ يېنىغا بېرىپ، «يا رەسۇلاللا، أينا لا يظلم نفسه؟» يەنى قايسىمىز ئۆزىگە ئۆزى پەقەت زۇلۇم قىلماي، يەنى ھېچقانداق گۇناھ-مەسىيەت قىلماي، خاتالىق ئۆتكۈزمەي، مۇشۇنداق قىلالايدۇ دېگەن ۋاقىتتا، پەيغەمبىرىمىز، «يا سىلى چۈشەنگەن بۇ مەقسەت ئەمەس بۇ ئايەتتىكى، يەنى بەلكى كىچىك گۇناھلار ياكى گۇناھقا سەل بۇ مەقسەت ئەمەس. بۇ يەردىكى ئەسلى مەقسەت نېمە دېسە، لوقمان ئەلەيھىسسالامنىڭكى ئۆزىنىڭكى ئوغلىغا قىلغان نەسىھىتىدە، «يا بني لا تشرك بالله إن الشرك لظلم عظيم.» يەنى، «ئى ئوغلۇم، سەن ئاللاغا قەتئىي شېرىك كەلتۈرمە. ئاللاغا شېرىك كەلتۈرۈش بولسا ئەڭ چوڭ زۇلۇم» دەپ مۇشۇ ئايەتتە دېيىلگەن. يەنى مۇشۇ يەردىكى ئاللاغا شېرىك كەلتۈرۈش مەقسەت بۇ ئايەتتىكى «ولم يلبسوا إيمانهم بظلم» دېگەن مۇشۇ سۆزدىن بولغان، مۇشۇ يەردىكى زۇلۇمدىن بولغان مەقسەت نېمە دېسە، ئاللاغا شېرىك كەلتۈرۈش دەپ، ئىككىنچى ئايەت بىلەن پەيغەمبىرىمىز بۇ ئايەتنىڭكى تەپسىرىنىچۇ بايان قىلىپ بەرگەن. دېمەك، زۇلۇمنىڭ ئەڭ يامىنى بۇ ھەرقانداق مۇشرىكتە، ھەرقانداق ئىسلامدىن باشقا دىنغا ئېتىقاد قىلىدىغان ھەرقانداق ئادەمدە تېپىلىدىغان ئىللەت، ئەڭ چوڭ گۇناھ قايسى دېسە، چوڭ زۇلۇم قايسى دېسە، ئاللاغا شېرىك كەلتۈرۈش. ئاللاغا شېرىك كەلتۈرۈشتىنمۇ چوڭ زۇلۇم يوق ئەمدى ئىنسانغا نىسبەتەن. بۇ بىرىنچى تۈرى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇنداق ئاللاغا شېرىك كەلتۈرۈپ، ئۆزىگە زۇلۇم قىلغان كىشىنىڭكى گۇناھىنى ئەپۇ قىلمايدۇ، ئەگەر مۇشۇ شېرىك ئۈستىدە ئۆلۈپ كەتسە. بەلكى بۇ ئادەم ئاللاھنىڭ رەھمىتىدىن قوغلانغان، ئاللاھنىڭ رەھمىتىدىن يىراق. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، «ألا لعنة الله على الظالمين» دەپ، ئالاھىدە ئاللا لەنەت ئوقۇغان زالىملار بۇ. بۇ بىرىنچى تۈرى. ئىككىنچى تۈرى ئاندىن مۇسۇلمانلارنىڭكى، يەنى ئىنسانلارنىڭكى بىرسى بىرسىگە زۇلۇم قىلىشى. مانا بۇ ئىنسانلارنىڭ بىرسى بىرسىگە زۇلۇم قىلىشى، بۇ مۇسۇلماندىمۇ تېپىلىپ قالىدىغان ۋە شۇنداقلا پۈتۈن ئىنسانىيەتتە تېپىلىدىغان مۇشۇنداق بىر جىنايەت ئەمدى. ئاللا رازى بولسۇن. بۇمۇ ھارام ئەمدى. يەنى شېرىك ھارام بولغاندەك، بۇ ئۆزئارا زۇلۇم قىلىشمۇچۇ ھارام. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبىرىمىز بايان قىلغان ھەدىس قۇدسىيدا نېمە دېگەن دېسە، «ألا إني حرمت الظلم على نفسي فلا تظالموا.» دىققەت قىلىڭلار، مەن ئۆزۈم زۇلۇم قىلمايمەن ھېچ كىشىمگە. ھېچقانداق بەندىگە مەن زۇلۇم قىلمايمەن. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر مېنىڭ بەندەم بولغاندىن كېيىنچۇ دېسە، ئۆزئارا بىرسى بىرسىڭلىگە زۇلۇم قىلماڭلار دەپ چەكلىگەن.